برای چی تو میگویی که ایوس رفتیم برآمدیم هر چی گفتم میگیریم؟ تو است ما شهروند یک دولت دموکراتی صاحب استقلال حقوق بنیاد و دنیوی حقوق بیان حقوق اعتراض بیان ندارم. همش یک شهروند دموکراتی گوش که من خودم ایوان اولادی من همش بیکار در یوان تو گپ میزنی یک ماه پیش بازارتون 17 سال شد ویران ای یک کس نمیتونه ریمون کرده چه میکنی دروغ گفته؟ مسئله در چی بوده که او برادر فردوس هم زنگ زده بود دمیخه گوش کردیم گپوشه او از شهر نورک بوده مقصد او وضعیتشون نگفت بعد روزیم همون برادر داده مقصد خیلی برادرها در مهاجرن و گپ میزنن فکرشونه شما گوش میکنین چی میکنین که وقتی ما ایس زنگ میزنیم گپ میزنیم فکر خودمون اکا اهمیت دادم گوش نمیکنین میکروفون رو میکشین همین ژلاتی نمیگین گپ نزننده مقصد دمیخه ژلاتلانه کریم ژلاتلانه دروغ نگین دروغ شما اگر مسلمانین شما اگر به وجدانتون اگر که پاک باشین دروغ نگین اگر شما یک لحظه صبر کن اگر شما میگن که خیلی ما خودم خیابانم تنجم ما پرابلم ندارم خیلی ما برای خودم گپ داشتم تو تاجیکستان نیستی تو کشور نیستی تو ما اینجا احساس درد دیگران را کرده ایستیم فهمیدین مشکلات این است که مصیبت این است که احساسی درد دیگران از ما گرفته تو برای همین خاطر وقتی که احساس درد دیگران را نمیکنی برای همین چیزی نه مشکلات هست با برادر عبدالله شما با این صحبت کنید فردوس السلام علیکم و رحمت الله گپ زنین اکا گوش که اسم فکر شما چیه در بوره مقصد به میکروفون ما کشتگی چی سکنم میکروفون شما کشتگی نیست برادر عبدالله آواز هر دوتون میاره میتونه که شروع کنید فهمیدم فردوس مقصد که خودت سوکی نویا یوونیا در درونی رایون زندگی میکنی правильно مرا گفتیسی اکا بله ما فردوس گفتیسم این برادر حسین نام داره این برادر کریم نام داره کریم ما فردوس بخشش کریم عبدالکریم بخشش я так задумался просто гап давай фирдавс рафтак همینجا дамон дай фирдавс хорошо عبدالکریم номер عبدالکریم правильно بله اکا хай карим нанависо عبدالکریم бунавис яъне ки раби карим яъне ки ғуломи карим номи карим номи аллоҳ ай ғуломи карими номи ман абдуллоҳ ғуломи аллоҳ در بغل تو مقصد باور که اولی که تماشا کردم در یوتیوب تا خر نکردم همین خیلی کوتاه نویستم که گپ زنم مقصد همین علاقه دارم суть не в этом суть в том что ты мегу ма ноя ёвонам ай дурун марказ ноя ёвонам ма мисол мегу сад мегу бауда ана дар ҳамин москвае ки ма кор мекунам дар ин москва кор мекунам 4 бачае ки таваллудшо ай 90 то 2000 ман ҳар чор ай дохили ноя ёвон будам коргар акин ё ку статистика бигирем дар ҷамъияте ки ма будам 6 кас будем 4 кас бачаҳои ҷавон ай ноя ёвон буданд то есть агар ки ма ора сабаб чӣ мезанам ба навбат мезанем перебиват нака гӯш кун вақте ки ман сабаб чапурсам ки ба кадом сабаб шумо омадед инҷа мегӯям сабаб як чизае тамоми кули тоҷикистонда ҳам як сабабе ки мо муҳоҷират меоем яъне ки сатҳи иҷтимоӣ ва иқтисодии мамлакат правильно хоб ира ягон тарафдори ҳукумат ин гапҳоро қабул надорад агар мо миллион одам бироем бигем ки ҳукумати мо ҳукуматра кор надорам ҳамин давлати мо ҷумҳурии тоҷикистон вай дора кризиси иқтисодию иҷтимоӣ дора ира ягон не оятулло қабул мекунад не собиршо қабул мекунад не фирдавс қабул мекунад ва дигарро қабул намекунанд агар миллион одам бироянд ваё қабул намекунанд барое ки ваё ҳамяк тараф як тараф бояд гап зананд ҳаққа қабул надоранд номи барнома ҳақ ва ботилай шунавиеся бухорӣ
نه اینجا با فکرم اینترنت ضعیفه. اینجا یک آدم نوشته است که من هم ایوانم، خلاصه من جواب میتونم، اما متاسفانه نه کامراتون گرانه و نه میکروفونتون گرانه. حداقل میکروفونتون گران میبود که من شما را قبول میکردم که شما با همین انسانی که از یاوان است و شما از همون منطقه یک بار دیگه از سر نو خارج شین. ببینین هر وقتی که اینجا برای شما سوال میشود که کامرا و میکروفون رزرشید، اونجا باید رزرشی تا بگیرین. با در پیش که آمدین اگر نخواهین که کامراتون کشتگی باشه یا گیرون باشه، اونجا شما میتونین در آخر مرحله. اما در اول مرحله باید کامرا و میکروفونتون گیرون کنین. از همین خاطر شما نه کامراتون گیرون نه. بفرمو برادر عبدالله. Это Абдулкарим, нигой кун бародар. Вақте ки мо гап мезанем, нигоҳ кун, ман муҳоҷирам дар шаҳри Федератсияи Русия, ман муҳоҷирам. Ана вақте ки ба мисли шахсо шаҳрвандо, ҳамшаҳриё, яъне ки ҳамшаҳрвандои мо Тоҷикистон вақте ки дар судия дохил мешаванд, ҳолон ки мегӯянд ки ин барномаро дига ҳеч ка гӯш намекунад, ин барномаи дурӯғгӯяш шумо мардуми муҳоҷира майнаи сарашона пудрид мекунед, ин сӯсу мекунед. Хача хичон барномаро иштирок кардестанд, хичон барномаро бетоқат жидар мекунанд течени ҳафта, бо мегарданд хичон противоречит мекунанд, мегӯянд ки ин барномаи шумо дурӯға, ин ҳеч ка гӯш намекунад. Валлоҳи биллоҳи 10,000 одам онлайн тамошо мекунанд, бо гирди ҳар як одам тамошобида 3-4 одам физически иштирок карда тамошо дорад. То есть аудиторияш то 30,000 мерасад. Дигимаш ҳамин барнома ку рейтингиш полни тамоми барномаро нахели қатъ кардагия. Радио Озодира, радио Настоящее время, тамоми ин барномаҳое ки ба забони тоҷикӣ проблемаи Тоҷикистон агар мезананд ку, ин барнома ҳақ бутида ку ҳамаша ба рейтинг бигирем ку просмотр қати аудиторияш қат бигирем, ягонташ баробар намешавад. Ина як савол бародар. Мегӯянд ки муҳоҷирои дар Россиян бесаводанд. Ози ҳам оятҳое ки инами фукш айрис омада ғавсай, инами қадарай. Мегӯям ман 10 корхона дар муддати 2 сол 10 корхона кушодам дар Тоҷикистон. Молодец, кушоди. Мо муҳоҷиро, яъне ки ин муҳоҷиро киян? Мегӯям ки поколения 87 то 90 мега бесаводанд, ҳамон мактаб нахонданд. Россияда ай сабаби бесаводишон, нодонишон омадагиянд. Ман савол метавонам тура дар ҳамон гапи ҳамон розиит? نه چی به مقصد موجود من خدمت با موجود رفته بودم یا معنی ویره نداره که بعد اینجا ما بریم ما دیگه اوز هر چی گفتن گیریم خیر رفتیم کار کردیم هیچ گپ نه اومدیم بوینا در دولت خود خدمت کردیم کار کردیم. برای چی تو میگویی که اوز رفتیم برآمدیم هر چی گفتن میگیریم؟ تو است ما شهروند یک دولت دموکراتی صاحب استقلال حقوق بنیاد و دنیوی حقوق بیان حقوق اعتراض بیان ندارم. همش یک شهروندی دموکراتی. گپ زکریم. عبدالکریم تو را سوال دادم. من فهمیدم اختنده که من شخصا شما را مثال نآوردم. من هم خیلی گفتم که من معنی ویره نداره که بعد رفتیم و مقصد اوس مو هر چی بگیم مخی وای خیر رفتیم من رفتم حواس کرده یا بر بریم چی گپ عبدالکریم تقریبا برای چی میگویی که رفتیم اوجا گپ میزنیم هر گپ میگیم نه این گپ خیر برای چی میگویی تو برادر؟ این ما وقتی که نگاه کنه برادر دولت ما دولت قانون شریعتی نداره خلیف نداره دولت ما دولت ساختارش دموکراتیا ساختارش کنستیتوسیا تصدیق میکنه در کنستیتوسیا نوشته که هر یک شخص حقوق آزادی بیان داره مثال گپ هر یک شخص خود ما در همین جا همین واسطه اخبار عامه میشوه ما در همین جا اعتراض بیان کنیم انا با گفت خودت ما خواهین ملت حساب میشیم اگر که ما سیاستی حاضره حکومت تاجیکستان ما کریتیکوات کنیم یعنی که من میگم که ما поддерживаю نمیکنم این سیاست اینمی قانون قانون ما поддерживаю نمیکنم همین اگر قانون شکنی اگر خائنی میشه و خیانت در حق مملکت ملت میشه گپ در سر مهاجرین نرفته است که مهاجر مقصد همه دولت‌ها با مهاجرت میروند کار میکنن هر تو اما امریکان‌ها میروند دیگه دولت‌ها در کار میکنن مقصد سوالی نیست عبدالکریم سوالات با دقت اگر گوش کرده باشی من درباره کودکسی حقوق بیان گپ زده استم در کنستیتوسیا هم خیلی اومدگی است
وقتی که ما در همین میدان آزاد بازی ما در کراسنی پلوشت اجازه نمیدن که ما مشورت بگذاریم برای همین میدان آزاد اینترنت ما همیشه در حقوق بیان کنیم ما همچون یک خیانت به وطن همچون یک خائن شمردن درسته اکوی خیگیرم وقتی که شما اوجا اگر نسبت به وطن و نسبت به ملت چیز که گفتن خیلی غلطه اگر چی با دیگه چه میغلطه او подожди ما گفتم که در دایره قانون در دایره کودکسی کنستیتوسیا جمهوری اسلامی حقوق بیان من اعتراض میکنم من اعتراض کنم بیان میکنم یعنی که کنستیتوسیا ما وکالتدار کرده ما را гарантия داده که ما حقوق دارم نسبت به سیاستی حاضره любое время بگاب زنم که همین سیاست همین قانون همین لایحه چیزا ما قبول ندارم من میرم میخوام پوبلیش نگاه بزنم شما اکا وقت شما زیدی قانون که گپ میزنین و وقت زیدی قانون که گپ زدی او конечно خواهیم میشه گفتم хорошо عبدالکریم значит قانون گوش کن تا سر قانون و معلومات نداری در سر قانون گفتگی نیست که هر کس بر ضد قانون گپ زنه و جنایت میشه سمبل خائن میشه نه سر قانون گفتگی که تو میتونی بر ضد لوگوی قانون اعتراض بیان کنی یعنی که قانونه که حقوق تو محروم میکنه تو میتونی که بر ضد همون قانون چیکار کنی اعتراض بیان کنی بازی گپ درباره اعتراض رفته گپ درباره عمل نرفته ما اگر بر ضد یک قانون عمل کنم او جنایت میشه و استثنا نه که من اعتراض کرده که همین قانون همین لو ما قبول ندارم برادر عبدالله یک لحظه اینجا من از یک لحظه من میکروفون شما رو میکنم آقای عبدالله یک لحظه شما منتظر باشین این کسی نوشته من از جوابم که ایرا بشنویم چی میگه میکروفون شما رو من میکشم خب بفرمایید آقای عبدالله شما یک کمتر منتظر باشین السلام علیکم با همه همین خلق او برادر ایوان باشم بگی کویا که میشناسم دوخی نه من نمیشناسی نه همین یا بار دیگه سلام علیکم بابا حسین اشور با همه خلق موجیر ای اکا ایوان میشی رود تسیون نکو یوان اینجا نگو ای مخدم ایوان ای گوش که مخدم ایوان آل اولادی ما همش بیکار در یوان تو گاب میزنی یک ماستی پیش بازارتون 17 سال شد ویران ای یک کس نمیتونه ریمون کرده چو میکنی دروغ گفته اهل اولادی ما همش بیکار در یوان نکم تو چی در رو تستیان میکنی برامده ای طرف خوینای ملت پشتیبانی کرده سی چو میکنی دروغ گفته نه هیچی این پروسته یاد گمراه شده بنامی الله قسم مخدم ایوان یا ماستی پیش بازاره چند سال که چپ پشیده تو حاضر نمیتونه توز کرده چند تا رئیس پالکو مالی شید برای یه ماست ایش میای میدوزه بودجتی یوان میگیره میره ایش میای میدوزه میگیره میره تو یه روز خسته میگه که یوان تینجا با خدا قسم خلق یوان ایگیش نگیره مردگی نیستی خلق یوان کو برده گیر قطی در راستی محکم کرده این همی شما نگوزنید ایروی بیکاری بودکارا باز میکنید میگیرد میرد محکم محکم میکنید باش شما گب میزنید یک لحظه کریم نمیدونم اینترنت کمی مردک باشیم بعد دوران مقصد مسکت بگی بینیم تا یه آدم اینجا این چی مشکل یه منو صبر کن
کریم تو چه مشکلات داری با مسکای به مسکای این آدم گفت من ایوانم گفت والله من ایوانم و تو رو تصدیق آدم کجا ایوان سوال ما تو بگم که فلانش فلان کرد تو من رسمه باور نمیکنی چی مسئله هست مردک بروی با چهره آزاد گپ زنه گپی خطونه کمی خسته آدم صبر کن چهره آزاد میآید اینا ما با چهره آشکار اینا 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 با چهره آشکار تو چی از چهره آشکار ولی همین تا دیگه باید 10 دیگه با درآمد